اللہ ولی کجام انت؟ زانگ لوٹی اللہ ولی کجام انت، ما بزاننے۔ اے بابتا اللہ جل جلالہ قرآن مجید ءِ اے آیات انشاءاللہ ما ذکر کنیں کہ اللہ تعالی ولیانی توصیف، تعریف بیان کتا۔ جل جلالہ فرمائنے قرآن مجید تہا، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اور دیما اللہ جل جلالہ فرمانی، الذین آمنوا وكانوا يتقون۔ اولیاء اللہ کجام انت؟ ادا اولیاء اللہ لفظ اللہ آورتا۔ ولی اللہ دوست آ کجام انت کہ آہانی سرا خوف نہیں، ترس نیستیں اور اللہ جل جلالہ آہاں نجات داں۔ الذین آمنوا وكانوا يتقون۔ آ ہما ہاں کہ اولاً ایمان پکائیں آہانی، وكانوا يتقون، اور نیکیں عمل کناں، تقوی استیں۔ ہر کس کہ آ پکائیں مومنے، آئی ایمان ہما ڈولائیں کہ دین، اسلام، شریعت، قرآن، سنت مطابقائیں ایمان، وكانوا يتقون، اور تقوی اور پرہیزگاری، یعنی ایمان وقتی تقوی یک جاگہ کایاں تو علماء گوشاں کہ ایمان چہ مراد یعنی آئی صلاح باطن، آنی باطن، آنی عقیدہ صحیح ہے، اور تقوی چہ مراد یعنی ظاہری عمل آہانی درو صحیح اور شریعت مطابق آیاں، اور آ ظاہری عملاں ہوں کناں و باطنی عملاں کناں۔ تقوی، اولیاء اللہ ہمشاں فرائضاں، واجباتاں ادا کن۔ اور آ کہ فرائض و واجباتاں ادا نہ کن، اللہ ولی بیت نہ کن۔ اللہ ولی بیت نہ کن۔